مرادیں دے پندھ ہن، پیادے نی ہوندے۔ فقیر ایتلا بے مرادے نی ہوندے۔ محبت دا ہووݨ تاں فطری عمل ہے، محبت کرݨ دے ارادے نی ہوندے۔ اساں سچے کھرے جھئیں پینڈو دیہاتی، ساݙے منہ تے کوڑے لبادے نی ہوندے۔ اور حیاتی میݙی دا ایہو ہے تجربہ، جیڑھے یار دے نی خدا دے نی ہوندے۔ اور ٻئے غزل دے شعر ہن کہ احساس تے جذبات کوں قربان چا کیتے، احساس تے جذبات کوں قربان چا کیتے، ہک شخص لو میں ذات کوں قربان چا کیتے۔ اور ہن لوگ کمر بستہ مفادات دی جنگ اچ، ہن لوگ کمر بستہ مفادات دی جنگ اچ، میں اپݨے مفادات کوں قربان چا کیتے۔ مغرب دی نقالی دا ایݙا شوق ہا دل وچ، مشرق دی روایات کوں قربان چا کیتے۔ پر اے ہجر تیݙے کاݨ میں کیا کیا نہیں کیتا، اے ہجر تیݙے کاݨ میں کیا کیا نہیں کیتا، خوشیاں دی حسین رات کوں قربان چا کیتے۔ اور ہک قطعہ کہ کیفر کردار تئیں پہنچا کھڑے، سایہ بس دیوار تئیں پہنچا کھڑے۔ زندگی وچ سچ الایا ہم کݙاہیں، تہوں میݙا سر بار۔